29, 30 و 31 مای پایتخت جمهوری تاجیکستان شهر دوشنبه میزبان کنفرانس بین‌المللی سطح بلند اوید به حفظ پیریخ‌ها است که با تشبث حکومت جمهوری تاجیکستان در همکاری با سازمان ملل متحد و دیگر شریکان بین‌المللی برگزار شد. برگزاری چنین کنفرانس سطح بلند در تاجیکستان در زمان رو به شدت گرفتن تحولات اقلیمی و کم شدن ذخیره‌های آبی تازه از جانب جامعه بین‌المللی همچون اقدامی مهم و جوابگو به نیازهای جهانی ارزیابی شد. تاجیکستان با این اقدام موقع خود را همچون مرکز تشبث‌های آبی و اکولوژی در سطح جهانی بار دیگر ثابت نمود. برگزار گردیدن چنین کنفرانس‌های سطح بین‌المللی شهادت از آن می‌دهد که در واقع تاجیکستان عزیز در عرصه بین‌المللی موقع و نفوذ و اعتبار جایگاه خاصه خود را دارا است. این معنای آن را دارد که در حقیقت پیشوای معظم ملتمان نه اینکه مسئله های وابسته مربوط به تاجیکستان عزیز بلکه مسئله هایی که مربوط به جهان امروز است آن مسئله ها را مطرح می نماید. پیشنهاد گردید در کنفرانس بین المللی که امروز باید پیش راه آبشوی با سرعت پیریخ‌ها گرفته شود وگرنه در سالهای آینده میتواند همین آبشوی با سرعت حفظ پیریخ‌ها میتواند به جهان متمدن تاثیر منفی خودش را رسانده باشد. اکثریت کشورهای جهان امروز از نرسیدن آب آشامیدنی تنقیصی میکشند و آبشوی با سرعت پیریخ‌ها در شرایط امروز میتواند تاثیر منفی خودش را به همه سمت و ساحه‌های خواجگی خلق مملکتمان جهان متمدن رسانیده باشد و خوشبختانه پیشنهادهای سازنده پیشوای معظم ملتمان از جانب اشتراکداران کنفرانس جهانی یکدلانه و هم‌آوازانه قبول گردیده ایستادند. این چاره‌بینی نشان داد که مسئله پیریخ‌ها موضوع محدود یا محلی نیست بلکه مسئله مهمی گلوبالی امنیت، رشد و عدالت اقلیمی است. طور سرور دولت محترم امامعلی رحمان ابراز داشتند پیریخ‌ها ذخیره‌های خیلی مهمی آبی شیرین میباشند. آنها در دوره گرمی سال برای آبیاری نهایت ضرورند. برای عالم نباتات و حیوانات و موازنت طبیعت نیز خدمت میکنند. تغییر آبی اقلیم به تأمین آب پیریخ به دریاها، آبیاری زمینها، گیدروانرژتیکا و در مجموع به عرصه‌های مختلف حیات تأثیر جدی میرساند. تاجیکستان بیش از 13,000 پیریخ را در قلمرو خود جای داده است که آنها قریب 60% ذخیره آبی آسیای مرکزی را تشکیل می‌دهند. تغییر آبی اقلیم و بالاروی حرارت میانه سالانه باعث آبشوی با سرعت پیریخ‌ها گردیده در برابر کاهش ذخیره‌های آب خطر آفت‌های طبیعی را نیز افزایش می‌دهد. موافق معلومات پژوهشگاه گلیسیولوژی تاجیکستان در سالهای اخیر بیش از 1000 پیریخ پوره نیست شده است. این روند به اکوسیستم‌ها، امنیت آبی، انرژتیکی و آذوقه‌واری منطقه تأثیر مستحکم می‌رساند. واقعاً پیریخ‌ها منبع اساسی آب تازه در تمام کره زمین به شمار می‌روند که این می‌تواند نابودشوی پیریخ‌ها می‌تواند به اهالی نه تنها منطقه آسیای مرکزی بلکه به تمام جهان تهدید کند. چگونه که در آفریقا زیاده از 1.2 میلیارد آدمان زندگی می‌کنند اکثریت آنها زیاده از 90% آنها از آب تازه آشامیدنی اذیت میکشند که این پیریخ‌ها میتواند در آینده بهترین راه بهترین اصول برای تامین آنها به آب تازه آشامیدنی میباشد. پیریخ‌ها اساساً منبع اساسی آب تازه بوده اگر در کره زمین 71% را آب تشکیل دهد اما آنها آب‌های قابل نوشیدن نیستند بلکه 2.5% آب در کره زمین آب نوشاکی میباشند که آنها آب مخصوصاً آب پیریخ‌ها و دریاهای کلها میباشند. در تاجیکستان زیاده از 8,500 پیریخ جایگیر است که کلانترین آنها پیریخ ونجخ، پیریخ پریدار و دیگر پیریخ‌ها میباشند. پیریخ فیچانکو تاریخ زیاده از 10,000 ساله داشته، مساحت آن در گذشته 77 کیلومتر را تشکیل میداد. در نتیجه تغییریابی اقلیم و آبشوی پیریخ‌های کره زمین حالا 75 کیلومتر را تشکیل میدهد. این پیریخ سال 2024 با پیشنهاد پارلمان تاجیکستان نام خود را به ونجخ عوض کرده است. هدف کنفرانس بررسی وضع کنونی پیریخ‌ها در منطقه‌های کوهی جهان، جلب توجه بین‌المللی به مسئله‌های پیریخ‌ها و خوف‌های مربوط به آنها، پیشنهاد تشبث‌ها و چاره‌های مشترک برای حفظ پیریخ‌ها و اداره‌کنی استوار ذخیره‌های آبی و تقویت همکاری بین کشورهای آسیب‌پذیر و نهادهای بین‌المللی میباشد.
дар суханронии ифтитоҳии худ президенти ҷумҳурии тоҷикистон пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон ба ҷомеаи ҷаҳонӣ паём доданд ки пиряхҳо танҳо амволи миллии як кишвар нестанд, балки мероси глобалии табиӣ ба ҳисоб мераванд ки ба манфиати тамоми башарият бояд ҳифз шаванд. зимни конфронси сатҳи баланд барои таҳкими иқтидори кишварҳои кӯҳӣ дар омӯзиши илмии пиряхҳо, ҷалби сармоягузориҳои байналмилалӣ барои таҳқиқ ва ҳифзи пиряхҳо, барпо намудани маркази байналмилалии таҳқиқоти пиряхҳо дар шаҳри Душанбе, ки аллакай аз ҷониби якчанд созмонҳои байналмилалӣ дастгирӣ ёфтааст, пешниҳодҳои муҳим ироа гардид. пиряхҳо аҳамияти бузурги иқтисодӣ доранд, чунки пирях дар натиҷаи обшавӣ реҷаи дарёҳо гум мешавад. реҷаи дарёҳо гум шид, дар соҳаи энергетика, таъмини озуқаворӣ, сайёҳӣ таназзул ба миён меояд. аз ин лиҳоз чунин форумҳо, чорабиниҳои илмӣ барои боз ҳам пешгирӣ аз обшавии пиряхҳо мусоидат менамоянд. навобаста аз он ки дар ҷумҳурии мо ин қадар захираҳои оби зиёд аст ва боз ҳам пешвои муаззами миллатамон дар анамин самт фаъол мебошад. аз ин лиҳоз ҷумҳурии тоҷикистон дар имрӯзҳо ки мезбони анамин конференсияи сатҳи баланд мебошад, дар сатҳи ҷаҳонӣ ҳамчун мезбон шинохта шудааст ва пешвои муаззами миллатамон ҳамчун ташаббускори анамин самти бениҳоят муҳими ҷаҳонӣ ки тағйирёбии иқлим ё ин ки обшавии пиряхҳо ба ҳисоб меравад. 31 май дар интиҳои конфронс ҳуҷҷати муҳим эъломияи Душанбе оид ба ҳифзи пиряхҳо қабул гардид. ин санад кишварҳоро ӯҳдадор месозад ки иқдомоти муштарак барои омӯзиш ва ҳифзи пиряхҳоро ба роҳ монанд, муҳокима, ҳамкориҳои минтақавӣ ва глобалиро густариш диҳанд, механизмҳои сармоягузорӣ ва дастгирии молиявӣ барои кишварҳои осебпазирро таҳким бахшанд. дар сиёсатгузориҳои миллӣ ва байналмилалӣ масъалаи пиряхҳо ва обро афзалиятнок арзёбӣ намоянд. зеро пиряхҳо на танҳо як унсури муҳими табиӣ, балки манбаи ҳаёт барои таъмини оби тоза, кишоварзӣ, энергетика ва экосистемаҳои марбут ба об ба ҳисоб мераванд. ин ҳамоиш на танҳо барои тоҷикистон, балки барои тамоми минтақа ва ҷаҳон як фурсатест барои таҳкими ҳамкорӣ ва ҷустуҷӯи роҳҳои устувори ҳифзи сарчашмаҳои ҳаёт, об ва табиат мебошад. ҳамин тавр тоҷикистон бо мизбонии чунин як конфронси сатҳи баланд собит намуд ки ба ҳайси пешқадами дипломатияи об ва ҳимоягари муҳити зист дар арсаи байналмилалӣ фаъолона нақш мебозад. амонулло бахтиёрзода, назрулло олим, намозали эргаш барои барномаи иттилоотии ахбор.